کچھ ثواب کتنا مل سی میرے مولا مسکرا پے بولن والا عام نہیں امام حجت خدا ہے میرے مولا دے والے پاس دیکھ کے فرمیندن سوال سونا کیتا ہی جواب اج تک وہ ایسا نہ دیواں جو تریاں ست نسل یاد رکھے سلام ہے جناب سلام ہے جواب ایسا نہ دیواں جو تریاں کئی نسل یاد رکھے اے دے مولا دسو میرے مولا فرمیندن مجلس امام حسین ہوئے ذکر توحید ہوئے تے ازادار بولے تے اندھی آواز پہنچ ونجے ستر قدم تائیں کتو تائیں فرانٹ والے تساں جگہ کتو تائیں ستر قدم تائیں اگر اندھی آواز پہنچ گئی نہ ستر قدم تائیں میرے مولا مسکرا کے پہ فرمائیں دین وجہ قبر اچ ویسی سوال و جواب دے درمیان او نہ بھلے سی میرے مولا فرمائیں دین جب میں بھلے سا یا دادا علی ابن ابی طالب بھلے سی لگی ہو جناب لگی ہو مولا دا ذاکر آوے تا ذکر دی رونا کی جی اضافت ہند ہے سلوات پڑھو چو میرے مولا زیادہ اللہم میرے بہت ہی پیارے بھائی جان تشریف گین ہے میں اے آکھنا نہیں بھائی جڑا ممبر تے آوے ان کو تمیز کون ہاں دیکھو شاہ جی اس آپ امام حسین دے ذاکر ہیں امام حسین دا ذاکر ممبر تے آوے تا ذکر اضافہ ہوندے روحانیت ودی دیئے برحال ہر کہندہ اپنا ایمان عقید ہے اور میں ادھر آنا این جوید بھائی این دروازے تے آون والے دی مدینے والے نیت کو دے دے نیت ٹھیک ہے تو اجر ہے دیکھو میں ادھر آنا نیت کو دے دین حیثیت کو نہیں دے دے ان دی ذاتی حیثیت کیا ہے بات میں ادھر آنا اے بھی نہیں دے دے بابا جو اے اپنا ہے تو گنہگار ہے تو یہ کو چھوڑ لے ہو پتنے میں کیا پڑھے اگر پرایا ہے تو ایک سزا دے ہو بول سکتا ہے تو ایک لفظ تارے حوالے پیا کریں نا میں کو کہیں چھوٹی تو چھوٹی یا ودی تو ودی کتاب ہے بابا نظر نہیں آیا ایک محترمہ ایسی ہے جڑی رشتے دے وچ لگ دی حسنین دی نانی ہے سرچہ میں لگ دی حسنین دی نانی ہے شاہ صاحب قبلہ نیت پسند نہیں ہے حسنین نانی نہیں سرین دے ایک ایسی خاتون بھی ہے نیت پسند ہے یہ کہ ویلے حسن ماں سرین دے کہ ویلے حسین ماں سرین بسم اللہ اللہ بسم اللہ اللہ ایری سونی ابتدا ہے مجلس سے دیکھو ذکر دی رونق بنے بیٹھو مولا تو کو ہمیشہ سلامت رکھے کہیں ویلے حسن ماس رہندہ ہے کہیں ویلے حسین ماس رہندہ ہے کون تعرف کرا رہے ماں او بی بی اے جن دے بارے لکھا نے میری سن کوشش کریں دا میں نہ گھٹ چاہنا اے او بی بی اے اپنی حکمرانی دے وچ ہک کنیز کو سدے ہاتھ پنجھا کنیزی میں بھج دیا دیا مقام کیا ہے میری سن دا ہک نوکر کو سدے ہاتھ پنجھا نوکری میں بھج دا آندا آئی جڑا بندہ چپ کر کے سن دا بیٹھا ہے اتھا کیا کریں دی بیٹھی ایک ایسا دروازہ ہے جتا حسنین دے کپڑے بیٹھی دھون دیئے بولو یار دل آنکھی تو بول پوئے یار ایسا دروازہ ہے بھائی جان جتا حسنین دے بات میری سائن کہیں ویلے جھاڑو ڈین دیئے کہیں ویلے چکی تے ہک دیارے میری سائن جنا تھک کے سینے تے تہیر دے اندر آ بیٹھئے نا تے ایویں دیوار دی ٹیک ہی دی بیٹھئے تے محمد مصطفیٰ کو لین سار چاہمیں بابا محمد مصطفیٰ کو لین تے فرمیندن فضا اے دسا اے جو پچھے نوکر کم کریں دے ہیں تے نوکرانیاں اتھا آپ کم کریں دی پئیے تھک تپون دی ہو سے بسم اللہ جلال ان ہاتھوں دی خیر ہوئے جدا کہ تھک تپون دی ہو سے آدھی سکی زہری گالے اتھا ہیک نوکر کو سدہا تے پنجھا نوکر بھج دان دائی اتھا کم آپ پہ کریں دیا میرے مولا فرمیندن جدا تھک پون دی ہیں وقت شہیت یاد آن دی ہو سے اگر تک یہ جملہ سمجھ آ گیا تو علی علی کرے سے میں کو ممبر دی قسم یاد یہ سخی تھک ضرور پوندیاں جدا تھک کے سیہنے تطہیر دے اندر آ باندیاں پچھلے زادار سر چوائے جڑے ویلے ویڑے دے وچ حسنین ماں سرین میری سارے دن دی تھکاوٹ دور تھی ویندی ہے آئے آئے انہاں ہتھاں دی خیر ہو جدا تھک کے سیہنے تطہیر دے اندر آ باندیاں میرے سارے نیند دی تھکاوٹ دور تھی وے بعد میں ادھر آنا اگر زمانہ پہچان ونجے ہاتھ تے دھیاں جنگلا چ نہ رو لینا تیری سونی ہے کر دی وے جا اے او بی بی ہے جن سیداں کو وزدے ڈٹھے
اجڑدے ڈٹھے رونے تے کہے تے احسان نہیں لاونا دیکھو چیلا وچ نہیں رونا تے کدے رونے بابا شاہ صاحب کی بلا تسا تمام دے وارث ہو او بی بی اے جے سیدوں کو وزدے ڈٹھے اجڑدے ڈٹھے کو منبر دی قضا میں ای اجڑدا ڈٹھے جو پوتر دا کفن کوئی نہیں جی میں ہزار دفعہ ایڈی سونی ہے کر دی تھی یار ایڈا وسدا ڈٹھا ہے جن دیا پوشاک جنت چو آدی ہیں نا بابا کمبر کی گزا میں صرف میری سین اے ایڈی دکھی ہائی میری سین اور میرے مولا سجاد علیہ السلام ہی رات رو دے رہن کمبر کی گزا میں جنا ڈا محرم دری آئی نا تو میرے مولا سجاد علیہ السلام بابے دکھول ہیں بابا میں کو موت دی اجازت اگر جگر درد ہی بھی تو ہے نکل ویسی میرے مولا فرمین سجاد میدان میں نے ہاں بابا جان میں میدان میں نہ میرے مولا فرمین سجاد اے رسا کسنا چاہنے جنا ہے کی تھی ہاں بابا جان میں شہید نہ ہوساں شاہ صاحب کی بلال دل دکھے تو میں کو معاف کر دی وے میرے مولا فرمین سجاد جڑے میدان ویندے پہنا جڑے تیرے سامنے شہید پہ تھیندے اے یاد رکھے اے ہک دفعہ شہید پہ ہوندے سجاد تو او شہید ہے جے ہر موڑ تے کسڑے تیرے لال مرحبا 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 جی میں ہزار دفعہ کہاں جی میں امرال کے ہے کریں بابا میں تمہاری انتظار مکے دا پیاں ایڈی سنے ہے جی میں ہزار دفعہ کہاں فرمیندن سجاد تے بازار دے ہر موڑ تے کسڑے فضائل میں چھوڑ دیتا ہے کیونکہ چیلا میں نہیں بیٹھے ہو میں کمبر دی قسم ہے سجاد مولا اتنا عرصہ رات روندے رہن بابا میں ڈٹھا ایک بندہ اعتراض کیتا ہے یہ روایت ہے شاہ صاحب کی بلا وہاں کے بندہ رات کیویں رو سکتے جوید بھائی پچھلے دہاڑے چ نیٹ تے ایک ویڈیو آئی ہے وہ ایک یہودی ہے وہ سکول پڑھتا ہے بابا جان تسا قدیمی عزادار بیٹھو میرے لفظ کی قدر کرے وہ سکول پڑھتا ہے تو نیٹ تے ویڈیو آئی وہ رات روندا ہے وہ جڑے ویلے ڈاکٹر کول چیک کرائے نا ڈاکٹر آکھے رات نہ روسی ایکو کام کرو چا جنا ہے کیتیے بیٹھے ہیں میری پردہ دار ماما تے بہنا جڑا بندہ اعتراض کرے نا جو سجاد امام رت نہ روندے انہاں کہ ہکو کم کرو چاہیے اساتذہ کو کوئی کو جھڑک نہ لیوے جڑے ویلے اے پریشان تھی وے اے رت روندے میں کو منبر دی قسم میں کو بول کے جواب دے میں اس علاقے والے جڑا عام پریشانی دیکھے او رت روندے جند نال ماں کہہ دائی جند نال پھوپھی مرحبا اے کربلا دا منظر ہے بابا مرحبا مرحبا جی میں ہزار دفعہ سونی ہے کیتی وے میرے مولا جتنا عرصہ جیندے رہن رت روندے رہن ممبر دی قسم ایک طبیب آئے وہ آکھے بیمار پیچھے گزری ہے پنجی کو میرے مولا دی شہادت بیمار اے دسا اے مرض تو کتھوں لگی ہے ہائے میرے مولا فرمیندے نا اے مرض دا نا ہے غیرت اجے کچھ بندے میری انتظار کریں دے کھڑے جنا ہے کیتی ہے نا یاد ہے کتھوں لگی ہے میرے مولا فرمیندن بازار ہی جو جنا ہے کیتی ہے نا یاد ہے میں حکیم امام میں طبیب ہاں تو کوئی مشورہ دے ہاں ظفر بھائی میرے مولا فرمیندن کیڑا مشورہ یاد ہے میری منو تو رات رک ویسی میرے مولا فرمیندن اچھا دسا مشورہ کیڑا ہے یاد ہے صبح دے ٹائم نا نوکر کو آکھا کرو تو کرسی چاہی کرے تے دریا دے کنارے تے ون بیٹھے کرو ایویں سینے دے بٹن چ کھولے کرو دریا والے پاسے ڈٹھا کرو میرے مولا فرمیندن میری رات ود گئی ہے یاد مولا دریا تے کیوں نہیں ویندے میرے مولا فرمیندن دریا تے ونجا میں کو اصغر دیتا سی یاد آندی ہے میرے مولا فرمیندن چھیاں مہینہ دے بچڑے کو آنا لا کیا دے مرحبا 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 سونی ہے کی دیوے جنا ہے جی میں ہزار دفعہ کو سونی ہے کی دیوے میرے مولا فرمیندے نا دریا دے کنارے توجہ میری رات کی اضافہ تھیندا ہے یاد مولا بیا مشورہ دیوا میرے مولا فرمیندے کیڑا مشورہ یاد مولا دیگر دے ٹائم بازار دے چوک وچ ون بیٹھے کر ایک دفعہ سجا سینے تے مارے جنا چوک دا نام ہے نا ہن تے میرے مولا میں تلیاں ٹیک اٹھن میرے مولا فرمیندے وت بازار دا نام نہ چاویں میرے مولا فرمیندے بازار وچ ونجا میں کو ما دا بہ بہ کے ٹرنا یاد آندے جی میں ہزار دفعہ جنا سونی ہے کیتی ہے نا میں کو منبر دی قسم ہے رات تو روندے ہیں اور جنا میرے مولا کو زہر مل کتنے دکھ سن سے میرے مولا دی جنا قیدا چھٹیاں نے تے عین وطن تے میرے مولا ایک دفعہ شام دا ناچا کو ٹھیندے تے وت بہ ویندے ہیں سہل پوچھے مولا اے دسو اے تساں شام دا ناچا کی اٹھیندے ہو تے وت بہ کیوں ویندے ہو
میرے مولا فرمائے میں جاندا میرا علاقہ سخت نہیں سندا میں ہاتھ جوڑ کے معافی مانگی کھڑا میرے مولا فرمائے نے بندے خدا میں اس واسطے اٹھیندا ہاں تے وت باندا ہاں بازار شام وچ ایک ایو جیا موڑ آئے میں کو منبر دی قسم ہے میرے مولا فرمائے نے میں پھوپھی غلام پہ جان سکدا جنہ ہے کیتی میرے مولا فرمائے نے پھوپھی میں کو نہیں پہ جان سک مرحبا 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 سونی ہے کیتی زہر ملی ہوئی ہے منگی کرو جو دعا جے کو زہر مل ونجے نا او کو موت جلدی آوے آواز تھوڑا جے آسان کر بھاری ہے میں کو منبر دی قضا میں جے کو زہر مل ونجے کو موت جلدی آوے میرے مولا ایویں تڑپ دین بستر بیماری تے جویں مچھلی بغیر پانی دے تڑپ ویندی ہے میں کو منبر دی قسم میں کہے ویلے سجی میں ہزار دفعہ جی سونی ہے کیتی وے منبر دی قسم میں اچانک میرے مولا دے منہ چوں نکلیا ہائے غریبی باقر آدھے بابا غربت وین کیوں کریں دے جنا ہے کیتی سید آدھے میرے لال میں کو تس کھا گئی ہے بابا کا کے شایر پتر دوڑیں باقر جام پانی تا پیو دے ہتھاں تے گھلائے ہاتھ کمبل پانی وچ گیا ہے باقر آدھے بابا بیا پانی گھلاوا سید آدھے پانی نہیں چاہیدا کوئی ویلا پیا روئیں دے باقر آدھے بابا کیڑا ویلا سید آدھے جمعہ دری آئی دا محرم آئی دیگ ڈھلنی پی آئی لون لکھ مارن لائی ہر ذراب دیا دائی پانی دے میں تنسا مرحبا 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 جنا ہے کیتی دعا منگنا ہے جنا ہے کیتی ہے ان میرے مولا سجا دی ہک دھیے جنا ہے کیتی ہے میرے مولا سجا دی ہک دھیے جے باقر دا دامن پکڑا ہے آدھی باقر میری وکری گال سن جنا دیاں چھوٹیوں اولادان باقر آدھے بین کیا کھڑا چاندی آدھی باقر میرے کنا دے زیور میرے ہتھاں دے زیور زیور لہا بلار لگا ون میرے بابے دا علاج کر تڑے پیے میرا مولا سجاد سیدہ دے دور نہ لائے اللہ کو میں کفن مرحبا مرحبا اے سچیندے بیٹھے وے جو اے مضمون روز نہیں پڑھین دے جنا ہے کی جی میں ہزار دفعہ کہاں جنا ہے کیتی ہے میرے مولا دے اچانک موچ نکلیا ہے غریبی باقر آدھے بابا غربت دے وین کیوں کریں دے میرے مولا فرمیندن باقر آ میری انگلیاں چوریک اللہ گواہ باقر آدھے بابا ایک کینڈی کلی قبر ہے کون ضعیف ہے وین بیٹھی کریں دیے ہن سچ آوے میرے مولا یو جوین کی تے جمدی لینی نگری حل گئی ہے سیدہ دے شام دے باروں فضا دے گئی ہے امام مرحبا اے کربلا یہاں اے کربلا اچھا میں ہزار دفعہ کا شاد سے میں ہزار دفعہ کا وطار زدار ماتم کرے سیدہ دے شام دے باروں فضا دے گئی ای موت دی بدلی چھائے کریں جلدی میرا چال بچڑا متا اوندا دل گھبرائے سیدہ دے نہیں بھول دے وقت شریفاں کو تے سارے پالن مرحبا جنا ہے کیتی جنا ہے کیتی اچھا لفظ میں صاحب دا سنے میں کو منبر دی قسم ہے اجے جڑا بندہ میرا امتحان کھلدا بیٹھے باقر آدھے بابا تو کو زہر ملی ہوئی ہے میں تو رہا پترا بابا میں تو کو چھوڑ کے کیویں شام ونجا میرے مولا کو باویں زہر ملی ہوئی ہے رب نواز بھائی بستر بیماری دیتے کھیل کے اٹھی بیٹھے فرمائے دین باقر یاد کر او وقت میں کو نہیں بھولدا جدہ ٹبانیاں لائیاں چاڑیاں چ میں تھک ونجا میرے ہاتھوں مہار چھکیں دی آئی آدھی آئی چھوڑ مہار میں چھکیں دیا آدھی آئی تو رات نہ رو میرے لو مرحبا اتھائی وین سنے نا جنا ہے کیتی ہے ہو گیا میرے مولا دا انتقال پترا جنازہ چاہے ہن جھولی پھیلا میں جھولی پھیلا میں میرے مولا سجاد جنازہ چاہے نے ایک بندہ دے کیا چاہی ودائیں تائی تا میں پیادا اے اون کے دیدہ میاد ہے آکو ہے
سجاد سارے زادار سردہ پرسدیو اے اوکے دیدہ میاد ہے جینی کھا گئی شام جوانی اچھا روکوے تا ہکویں پڑھ لینا جنت البقیع بہ بیٹا جنت البقیع میرے مولا سجاد کو دفن کیتا نے ایک پاسو شاہ جی آدم نبی اٹھے بہ پاسو نور نبی اٹھے آدم سجاد ہن رات نہ رو تو دنیا تو ٹردا پیا میرے مولا دی رات ود گئی ہے سید آدم میں نہ رو تبیا کون روے میرے زخمی پیو دے سیلے تے تو شمر کو اچھا میں ہزار دفعہ کھا جلا ہے کیتی ہے میں ہزار دفعہ کھا شاہ جی وان سارے ہزارداری مصرے چلا ہے ممبر دی قسم ہے آدم سجاد تے گڈھیر کیڑے ڈکھرو ہے میرے مولا یو جی اوین کیتے شاہ جی میں گھما پھریو ہے ہر ہزاردار اگر سر دا پرس دے وے میں وین کریں دا میرے مولا فرمائیں چھوٹیاں بہنیں سارا کو پیاری ہوندیاں ایویں بابا چھوٹیاں بہنیں سارے کو پیاری ہوندیاں میرے مولا فرمائیں میری چھوٹی بہن سکیلا کو اے شمر تماچے مارے میں داریاں رہی ہاتھ ایک مجلس سے آزاد آیا.